وشیں ہال پہ کیچ ءِ دمگ ءِ مخلوق ءَ۔ 28 ستمبر ءَ ماں کیچ ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ءَ کیچ ایرانی نانجاہے پچ کنگ بوتگ۔ کیچ ایرانی نانجاہ ءَ جوانیں وڑے ءَ مردماں افتتاح کتگ۔ ءُ کیچ ءِ توکا اولی رند انت کہ ایرانی نانجاہے ادا پچ کنگ بوتگ۔ اے نان گوں وتی خوبصورتی ءَ گوں وتی وشیں تام ءَ وتی مٹ وت انت۔ الم بیائے مئے دکان ءَ وزٹ بکنے، ادا شمارا گرمیں ءُ وشتامیں نان دست کپیت۔ اے نان ءِ دگہ ہم خاصیتے است انت، انچو کہ اے دگہ نان شما 300، 400 کلدار ءَ زوریت، ایشی ءَ پہ 100 کلدار ءَ بزوریت، شمارا جوانیں وڑے ءَ بس بیتیں۔ مئے ڈس ءُ نشان ایئرپورٹ چوک ءَ چکر ءَ دیم پہ ڈی بلوچ ءِ نیمگ ءَ روگا بئے، ہمدا راستیں کش ءَ کیچ ایرانی نانجاہ انت۔ سوری بیت یا کہ مزنیں دیوان ءُ دعوتے بیت، اے نمبر ءَ گوں رابطہ بکنے، شمئے نان منٹے توکا تیار بنت۔ مئے دکان سہب ءِ 8 ءَ بگر داں شپ ءِ 8 ءَ پچ انت۔ اے درمیان ءَ شمارا گرمیں ءُ وشیں تامیں نان دست کپیت۔ اے نان ءِ تام ءُ لذت چہ اے دگہ ناناں چہ سک باز وشتر ءُ تامدارتر انت۔ یک رندے پدا ایڈریس ءَ گوش بدارت۔ ایئرپورٹ چوک ءَ چکر ءَ دیم پہ ڈی بلوچ ءِ نیمگ ءَ روگا بیت، ہمدا راستیں کش ءَ کیچ ایرانی نانجاہ انت۔ اور باز شریں چیزے ما پر شمئے بنائینتا اور شمئے واسطہ بچتے۔ اے غریب، خاص کر غریبانی واسطہ کہ آ نان سک تنک کن، آ مہنگا کپاں، اے سک ارزانہ کپی اور سک وشیں، نرمیں، وشیں نانے۔ ما ادا تربت ءَ سیٹلائٹ ٹاؤن ءَ گوادر روڈ ءِ سرا یک نانوائی پچ کرتا۔ اے نانوائی ءَ یک نانے 50 روپیہ شمارا رسیتیں ادا، یعنی کہ یک نانے چار مردم بوارتیں۔ اے سر باز وشیں گپے مئے واسطہ کہ مئے وتی ملک ءِ توکا مرچی ایرانی نان با وشیں وڑیا مارا رسگائیں، باز وشیں نانا۔ و مئے اے جاگہ ایئرپورٹ کراسیں وشیں جاگہے، باز وشیں ناناں، مزداریں۔ و مئے عوام ءِ واسطہ مقصد شیں بلاہیں سہولتے، یک مہمانے اگاں کجا یا اوور ٹائم یا بیتیں، نان یا چیزے ضرورت بی، ادا انشاءاللہ ایرانی نان گوں شریں وڑیا ادا آئی ءَ دست کپی۔ وتی کاروبار ءِ اشتہار جوڑ کنگ ءُ کاروبار ءِ مشہور کنگ ءِ واستہ اے نمبر ءَ گوں نزیکی بکن ات۔